عرست زينام أب كل الأمحرة بزمن مهرتل تشون 17 لعلي حدا نتوكلت مليون هكتار مرتي كم زتأكب بيرو كل الأمحرة فليتهم أب إثيوبيا تنكر هاجر منجستين مناس تكالات متنخار كم زجبات جليسهم زينوتاي أب أمريكا معصو منجست صعبو من محدار أفيشن فيدرال تهاجر بلعلي 4 معرفون فرتي 10 ميتاو من كاي بررا كجبر مخان فليت اللهم سلام طعنا بالله يذكركم تملكتي كما يتمسيو لك ساعات حدا قينو كم تلمود مع زينة حزنا مدينا لنا زيناتات ندامر حكم ساكم تصنح أنا أبراهيم فسام فلما بحصر زيناتات كنجمر أب كل الأمحرة أب زمن مهرتي كل تشحون 10 شومنتن باستفر على أزرتي كاب زلم عمريت لعلي حدا نتبي كلت مليون هكتار زبصح مهرتي كم زتأكبه بيرو كل الأمحرة أفليت لهم أبتي بيرو دايركتور حلوة لمعاتن زراعتن دكتور ماندفرو أسلاكم أبتي كل القلطيفو زبصح أخلي بمكاب وانو كاب زي حلو زنابن كاب بخنتن ناي مكل خال تقوار برتيعو مغصالو نقلقالو زينا إثيوبيا تزاريبوم منستر ماين إنرجن بالعلي حدا نتبي 3 بليون بر بزغون وطاي أب كتما دريداوام هنسات متصارين موجدن رساح فساسين موجان سممعنا تفاصيمهم أتي منستر سممعنا زقبر مس حلفنا تستوسنا ولك محبر كونستراكشن يوتيوم منستر ماين إنرجن هبطامي تفاب توان هزبي دريداوام باتي بروجكت تتقامين مقبار كونستراكشن يوت بزيد اللي درجان أب استقامت أجدب وان سرحوا بمززام نخركب أتحساسيبهم تي بروجكت منجستي كتماتات نصهن مرأي زمارخن مقبار فولي تقرتيبو مسزوق نوم زولو تقبارات زت أساسر مقانو عملغيتم إثيوبيا جمرتو لمعات حيل نيكولير قاعدين مقبار بمتحبار كنسرحينا قبلو أمباسادر روسيا بإثيوبيا إفغيني تركيهين تزاريبهم أمباسادر إفغيني تركيهين نابز حزوان إثيوبيا جمرتو بروجكت لمعات حيل نيكولير نمعوات روسيا زحش لمدن زتمهر حيل سبن زلوا كم زخونت بمحبار تي بروجكت قاعدين كخون كم زسراح تزاريبهم اللهم لمعات نيكولير كابزلو عقم إنرجي إنفستمنت إندسترين سجر فلتاتن حاويسو كل مدى ربحات كم زركبن تسمع نت حجرات كم زوسخن جليسوم يوم روسيا أب عود نيكولير لعول عقمي كم زلوا بمحبر كلتين هجرات أب تعودي زجبرو سمعنت بتخكل كتجبر زخل كم زخنون تزاريبهم تشاينا مس أفريقيا زلوا أب حبراو تربحنت مسرت زجبر محزنت لمعات أب عودي إندستريون أتنا خيرا كم تقصللو الرجاجيس علام تشاينا نإندستري حملوين زلاق لمعات أفريقيا دقف كتجبريا أب تحت زبل مري حسب بمتحبار ميديا بيرس أوف أفريقيا أب تشاينا ما قل لوقتن ذات مصنعة متحبارن حبرة أفريقيا استدلوا مدرخ يكايدلهم أبتزاته حلف تسرح تشاينا كوميشنرات استفلالو عودتات كوميشن حبرة أفريكان تعود استقبر لهم آقايشن ترقيبهم لهم أبو تشاينا حلفي لوقت حبرة أفريكان توكالي كوميشن إيكونوميك أفريكا ودو حبرات منقستاتن أمباسادر جيانغ فينغ أبزي وان كمزول واندستري أفريكا
ዝተዋደደን ዘላቕ ልምዓት ዘተባብዕን ስለ ዝኾነ ቻይና ትገብሮ ደገፍ ከተጠናኽር እያ ክብሉ ተዛሪቦም። تملكتي مع زينة بمكتتال تركبو حزدما بزرزر نابا زحزنا بزينتاتي كحلفكم أب إثيوبيا تنكر هاجر منجستين مناط تكالات متنخار كم زجبا تجليزهم بقبل ولدو هاجر نمسجار بزحات سرعتي نصرح مقانون تحبير لهم نصاب ملو جرماي نادريت بريهم ألاف زبناس تساجرن كم تشاينوان كله أب تنتهو تاريخ سلطان عالم هبوب زنبرة سلطان سرو أكسوم مركبي زخونة إثيوبيا كمي تاريخا مقصال تساين وازبل حتو العليوم برقص دحر زمن سلطان أكسوم باب زمنات وزترأيو كما فلفل آبيات كريستيانات لاليبلا بيت منغستي فاسيل هنسا جوغول هارر بعتي صوف عمر بالين ناي ولدو سرحتي تباهيلهم تصرحيهم ناي أشحات زمنات تاريخ هاجر منغستي اللوات بهال إثيوبيا بعدمي ألكع نقدميت مسوقام أبيوا أبزلاتو رقيتات أنيحيام سرعتاوي ناي تقاماوي قطعينت ችግሮች ወይም ስርዓታውን ትካላውን ቀጻልነት ዘለዎም ጸገማት ስብራት መሓውር በመግጣሞም ምክንያት እዩ مسلطان أستأساسر قيح بحري بقبل ولدون زمانات وكان تتنحى زسانة اللو تاريخ دما أسرتي ملكا مدرنخت كون غير وايم تكالاتنا تنخر كاخا بمهنات دمسيس كاناي مقداح عمل منغستات بستولاوت قطريز ترأي زي حبا حقيو هاجر بأند تولد أيسرة هاجر بحاد ولدو تراح أيسرحن حاد ولدو جميرو زود داوون أيكونان أبز خون خفال عالم زلو حاكي هاجر تسرح بقبل ولديو أب كيد هنسات هاجر منغستي إثيوبيا بحسبات تقارنو كوانتا تفتنت بقبل ولدو هاجر نماز على تجبر قالستات زنقو عكونن باب زمنون إثيوبيا هو جزمتو حيلتات كلهم وردة تقول بيبام نخملسو كل ولدو كاببوتاتو بزورة سو منفس حربنينات عاوت نحافة متيوم نايزبنات ناس حازيم الماع روبا أباي قاهدن مقبارون بنقوس هايلة اللاسي زفلفل حساب دحر 5 عامتات هنساتو تجاميرو أبا وش 14 عامتات مرحتن تلواوتو بفتناتات أنيعو قاهد زخون اليوم ቀጣይነትና ዘላቂነት ትልቅ ትምርት ልንወስድበት ምንችልበት ቀጻልነትን ዘላቅነትን አብይ ትምርት ክንወስደሉ ንኽእል ከም ዝኾነ የርእየናይ ስለዚ ምዝዛም ዝብል ነገር አብይ ትምርት ንወስደሉ እዩ ምክንያቱ ዘዓበየ ስብራትና ንሱ ስለ ዝኾነ قدب هداسة كاب حيل إلكتريك بزحلفة بقبل ولدو ناي كالن صنعاتن منفس أبنس هونيم أبنسات هاجر مسارات زنبر سراح مسلات كم زقباون أب هداسة استقلت حقيهم كمتعنا كيدا منغستات قال يازو منغستات بيدو كتر كزيرو يمجمر عبازين نس زمصن زخدن منغسي ناتا حسكا اسرارحه تكالات كاب زيرو مجمار بمتراف زلاقن خوخون بكل زفر سرحتي نا تسرحو صنيحوم يوم ابي تكالات صطتا دحننات سيفيل سيرفيس بصبو كنتات نا تسرحيو دمسيسكا كم مجمر عمل بموصا بفتنا بزي مسكوان بصنعات تطوب موبايل سناي نغرات مقصالن معواين كم منقد اير ايثيوبيا كله ناي ولدو سرح خوين ببزمناتو قهد مغبار تصبيتي غبر حدنت إثيوبياويان أي كالن زتفالة كم زكال بتجوار زمسكر مخانو يزرب مستر عوت إثيوبياويان زخنة حدنتن حبرتن بزولة بمتنخان حبراو عبيت زرقا قص عوتات حزون مفتصام كم زكال تجليتلهم أباد دمك زرزر اللوم
ኢትዮጵያውያን ብሓደ ጠጠውን ተይሎም ዘይዓትርዎ ዓወተ የለን ዝሓበራያ ኣጻብዕትስ ኣርቃየ ጸንበዓ ዝብል ብሂል ኢትዮጵያውያን ኣብ ታሪኽ ኮነ ኣብ ዝሕዚ እዋን ብተግባር ኣመስኪሮም እዮም ፈተናታት እንትገጥሙ ብሓድነትን ሕብረትን ሰጊሮም እዮም ኢትዮጵያውያን ንሓደ ዕላማ ብሓባር እንተተሰሊፎም ዝኾነ ዓይነት ፈተና ከም ዘይግድቦም ኣብ ዓድዋ ዝተጻሓፈ ታሪኽ ይምስክር እዩ ሓድነት ሓይሉ ኮይኑ ኣብ ዓድዋ ዓወት ታሪኽ ዘመዝገበ ገድሊ ኣብ ልዕሊ ኢትዮጵያ ዝተሃቀነ ሽርሒ ሓመድ ድበ ለቢሱ ክተርፍ ገይሩ እዩ ኢትዮጵያን ዓወትን ከም ዘይነጻጸሉ ገይሩ ድማ ኣተኣሳሲሩ እዩ አንድ ላይ ቆመን እቺን መሬት ብሓደ ጠጠው ኢልና መሬትና ማንም ጸላኢ ረግጾን ኢልና ተዋጊእና ኢና ዓድዋ ከም ቀዳማይን ካልኣይን ኩናት ዓለም ዝሞተ ዘይኮነስ ህልው ታሪኽ እዩ ኮይኑ ግና ኢትዮጵያውያን ብዝተሳሓተ ተረኽ ጎንፂ ሕድሕድ ብምክያድ ዋጋ ኸፊሎም እዮም ዓቕምን ሓይልን ኢትዮጵያውያን ብምውዳብ ንሓበራዊ ዕቤት ክውዕል ካብ ምግባር ነንሕድሕድካ ብምጉናጽ ብዙሕ ሃፍቲ ክጠፍእ ክኢሉ እዩ እዚ ክድገም ዘይግብኦ ተግባር ጌርካ ብምውሳድ ሚስጥር ዓወት ኢትዮጵያውያን ክጐልህ ምግባር እዋኑ ዝጠልቦ ጉዳይ እዩ ኢትዮጵያውያን ብሓድነት ጠጠው ኣብ ዝበልሉ እዋን ዓወት ዓድዋ እናደጋገሙ ፈጺሞም እዮም ነዚ ከም ዓብዪ ኣብነት ጌርካ ክውሰድ ዝግብኦ ድማ ዓብዪ ግድብ ህዳሴ ዝጽራሕ እዩ የህዳሴ ግድብ ውጤታማ የሆነው በአንድነታችን ግድብ ህዳሴ ውጽኢታዊ ዝኾነ ብሓድነትና እዩ ኩሉ ብዛዕባ ህዳሴ ብሓደ ስለ ዝሓስብ እዩ ናተይ ናይ ኩላትና እዩ ኢሉ ስለ ዝተቐበሎ እዩ ስለ ዝኾነ ሜጋ ፕሮጀክታት ንምስራሕ ሓድነት የድሊ ኢትዮጵያውያን እንተሓቢሮም ኣይከኣልን ዝተባሃለ ከም ዝከኣል ብተግባር ኣርእዮም እዮም እዚ ኣጠናኺርካ ክቕጽል ብምግባር ኣብ ዝሕዚ እዋን ሓበራዊ ልምዓት ብሓድነት ክረጋገጽ ምግባር እዩ እጣ ፋንታችን አንድ ላይ የተበየነ ተላይተን የትም መድረስ እንደማንችል አይተናል አሁን ዕድልና ብሓደ ዝተኣሳሰረ እዩ ተፈላሊና ንዕውቶ ነገር የለን ኣብ ዝሕዚ እዋን ተሓባቢርካ ዝስርሐሉ እዋን እዩ ዝሓለፉ ታሪኻት ኢትዮጵያ ንምብያን ግዜ ከየጥፋእኻ ብሓድነት ጠጠው ኢልካ ምልማዕ መፍትሒ ሓሳብ እዩ ካልተደመርን በስተቀር ኢትዮጵያውያን እንተዘይተደሚርና ተሓጋጊዝና ጸገም ኢትዮጵያ ብሓጺሩ ምፍታሕ ኣይከኣልን ኢትዮጵያውያን ሓድነቶም ብዝበለጸ ብምጥንኻር ዝተጀመሩ ዓበይቲ ፕሮጀክትታት ዕውት ከም ዝገብሩ ዝሓለፉ ፍጻመታት ይምስክሩ እዮም ጸገማት ብምኽክርን ምይይጥን ማማት ከዓ ብሓድነትን ሕብረትን ዕውት ምግባር ከም ዝከኣል ብታሪኽ ዝተርኣየ እዩ ዓብይ ግድብ ህዳሴ ኢትዮጵያውያን ብሓባር ተሰሪሖም ምዕባለ ምምጻእ ከም ዝኽእሉ مرأي مخانو بزحات زس معمولو حقيهم حجر زلوا حفتن ጸጋን ተጠቂማም ሓፍ ንክትብል ሓድነት ህዝባ ከም መሳርሒ ምጥቃም ከም ዝግባውን ይግለጽ ንጸብጻብ ሰናይት ሰይፉ ዳብያሲን ዓብይ ግድብ ህዳሴ ኢትዮጵያ ንኢትዮጵያውያን ብሕብሪ ዘተኣሳሰረ ህብረ ብሔራዊ ሓድነት ዝሓደሰ ደግማዊ ዓድዋ እዩ ትግድብ ተዛዚሙ ብርሃን መሃብ ምጅማሩ ንአፍሪካውያን ኢሉውን ንጸለምተ ህዝብታት መንፈስ ይካልዩ ዘዕወተ እዩ ሓድነት ኢትዮጵያውያን ዘጠናኸረ ምኻኑውን ምሁራት ይዛረቡ የህዳሴ ግድብ መጠናቀቅ ብዙ ትምህርቶችን ለኛ ይሰጣል ምዝዛም ግድብ ህዳሴ ብዙሕ ትምህርቲ ዝህብ እዩ እቲ ሓደ ብባዕዳዊ መግዛእቲ ዝተሰርሑልና ጽዕንቶታት ምስባር ከም ንኽእል ካባና ሓሊፉ ንኣፍሪቃውን መምሃሪ ከም ዝኸውን ካብ ምዕራባውያን ወጻኢ ኢትዮጵያ ዓርሳ ኺኢላ ጉዳያታት ፍጽምያ ተባሂሉ ኣይሕሰብ ነይሩ ስለ ዝኾነ እዚ ሓሳብ ፈሽል እዩ ምክንያቱ ኢትዮጵያ ብቁጠብኣ ብዘይልቓሕ ዘለዋ ሃፍቲ ጉልበት ብካሽ ኣቢላ ዓበይቲ ነገራት ምስራሕ ከም እትኽእል ድኽነት ከም እትስዕር ዝረኣየትሉ እዩ ህዝባ ሓደ እትኾይኖም ኩሉ ነገር ምስራሕ ከም እትኽእል ኣርእያያ ዓብይ ግድብ ህዳሴ ኢትዮጵያ ብሓባር ምስራሕ ተተኻኢሉ ብሓባር ኣብ ምዕባለ ምብጻሕ ከም ዝከኣል መርኣያ ብምዃኑ ካልኦት ዝተጀመሩ ሃገራዊ ፕሮጀክትታት እውን ንኽዕወቱ ብሓባር ደው ምባል ከም ዝግባእ ይግለጽ በህዳሴ ግድብ በአድዋ በሌሎችም ኢትዮጵያን ከፍ ሊያደርጉ የሚችሉ ኣብ ግድብ ህዳሴ ኣብ ዓድዋ ኣብ ካልኦት ጉዳያት ኢትዮጵያውያን ክባብ ዘብሉ ጉዳያት ዝሰርሕናዮም ስራሕቲ ኣብ ካልኦት ዓበይቲ ፕሮጀክታት ኣብ ፕሮጀክት ጋዝ መዳበርያ ብፍላይ ኢትዮጵያ ንቐጻሊት ዝዓበየ መሬት ሕርሻ ዘለዋ ውሕስና ምግባ ንዓርሳን ካልኦትን ክትምግብ ትኽእል ሃገር እያ ኩሉ እውን ነዚ ንምዕዋት ንሓድነት ሃገሩ ደው ክብል ኣለዎ ኣፈላላይ እኳ እንተሃሎ ነዚ ክኢሉ ክሓልፍ ኣለዎ ኣፈላላይ ድማ ገይፂ ቅመም እዩ
ነዚውን ታሪኻዊ ኣብነታት ዘለዎ ህዝቢ እዩ ሓቢሩ እውን ክጓዓዝ ዝኽእል ህዝቢ እዩ ሓድነት መሰረት ብምግባር ዝተወገኑ ተግባራትን ዝተረኸቡ ውጽኢትን ካብ ሎሚ ብዝሓለፈ ጽባሕ ዝማዕበለት ኢትዮጵያ ጋህድን ምግባር ንቐጻሊ ወለዶ ኣብነት ከም ዝኸውን እውን ተገሊጹ እዩ ዛሬ ላይ ያለ ትውልድ ትናንትና ያለውን ትናንት ያልተፈቱ ችግሮች ሲንከባለሉ የነበሩ ሕዚ ዘሎ ወለዶ ትማሊ ዝነበሩ ዘይተፈትሑ ጸገማት ፖለቲካ ቁጠባ ታሪኽ ስለዝህልው ንቅድሚት ክሓስብ ኣለዎ ብምዃኑ ወለዶ እዚ ዘበን ዝሓለፉ ገዲፉ ንዓርሱ ሎሚ በሊዑ ክሓድር ክኽእል ኣለዎ ሰላሙ ክሕሉ ኣለዎ ከም ካልኦት ሃገራት ዓርሱ ቅናዓቢሉ ክነብር ኣለዎ ከምኡውን ነቲ ዝቕጽል ወለዶ ኣብነት ክኸውን ኣለዎ ህንጸት ዓብይ ግድብ ህዳሰ ዝዛዘመት ኢትዮጵያ ካልኦት ዓበይቲ ሃገራዊ ፕሮጀክትታት ምጅማራ ይፍለጥ እዞም ፕሮጀክትታት እውን ካብ ድኽነት ንምውፃእ ዝጀመረት ተጉዕዞ ዕውት ንምግባር ከም ዝሕግዙ ተኣሚኑሎም እዩ ተመልከቲ ሕዚ ድማ ናብ ዜና ዕዳጋ ኢና ክንሰግር ሰብ ሃፍቲ ቻይና ብፍሉይ ዞባ ኢኮኖሚን ፓርክታት ኢንዱስትሪን ዘለዎም ተሳትፎ ኢንቨስትመንት እናዓበየ ከም ዝርከብ ኮርፖሬሽን ልምዓት ፓርክታት ኢንዱስትሪ ኣፍሊጡሎም ዋና ፈጻሚ ስራሕቲ ኮርፖሬሽን ፍሳይ ታገሱ ምስ ኣብ ዓውዲ ኣሉሚንየም ንምውፋር ድሌት ዘለዎም ሰብ ሃፍቲ ቻይና ተዛትዮም እቶም ሰብ ሃፍቲ ልዑል ሃፍቲ ኣብ ዝሓትት ፍርያት ኣሉሚንየም ንምውፋር ዝተለሙ እንትኸውን እቲ ኮርፖሬሽን ኣድላይ ደገፍ ከም ዝገብር እውን ገሊፆም እቲ ዘተ ዋና ፈጻሚ ስራሕቲ ኮርፖሬሽን ፍሳይ ታገሱ ሓዊሱ ላዕሎት ሓለፍቲ ስራሕ መንግስቲ ዝሓዘ ጉጅለ ልኡኽ ምስቶም ሰብ ሃፍቲ ኣብ ዝሓለፈ ሰሙን ኣብ ቻይና ካብ ዝገበሩ ዘተ ዝቐጸለ ከም ዝኾነ ኣረዲኦም ናብ ዜና ወጻኢ እንትንሰግር ድማ ኣብ ኣሜሪካ ምዕፃው መንግስቲ ስዒቡ ምምሕዳር አቪዬሽን ፌደራል እቲ ሃገር ኣብታ ሃገር ዝርከባ ልዑል ምንቅስቓስ ኣብ ልዕሊ ዝግበረለን 40 መዕርፎ ነፈርቲ 10 ሚእታዊ ምንካይ በረራ ክግበር ምዃኑ ኣፍሊጡሎም እቲ ውሳነ ብምዕፃው መንግስቲ ምኽንያት ኣብ ልዕሊ ተቆጻጸርቲ ትራፊክ ኣየር ዝተፈጠረ ጽዕንቶ ንምቅላል ንዝግበር ጻዕሪ ንምሕጋዝ ምዃኑ እዩ ተገሊጹ ዘሎ መንግስቲ ኣሜሪካ ኣብ ከም ኣቆጻጽሪ ኣውሮፓውያን ጥቅምቲ 1 ምዕፃው ስዒቡ ዓበይቲ መዕርፎ ነፈርቲ እታ ሃገር ንተሳፈርተን ብኣግባቡ ምትእንጋድ ከም ዘይከኣሉ ይዝከር እቲ ናይ ሕዚ ውሳነ ድማ ዝበለጸ ነቲ ፀገም ከየጋድዶ ስጋት ፈጢሩ ይርከብ ኣብቲ ሕዚ እዋን ኣብ መንጎ ሪፐብሊካንን ዲሞክራትን ብዝተፈጥረ ዘይምርድዳእ ኣብታ ሃገር 1.4 ሚልዮን ዝኾኑ ሰራሕተኛታት ፌደራል ደሞዝ ዘይተኸፈሎምን ገሊኦም ድማ ስርሖም ንምቁራጽ ከም ዝተገደዱን መረዳእታታት የመላኽቱ ኣብ መወዳእታ ማዕድ ዜና ቅድሚ ምዛምና ቀንዲ ዜናታት ዝዕለተ ከዘኻኽረኩም ኣብ ክልል ኣምሓራ ኣብ ዘመነ ምህርቲ 2017-18 ልዕሊ 1.2 ሚልዮን ምህርቲ ከም ዝተኣከበ ቢሮ ክልል ኣምሓራ ኣፍሊጡ ኣብ ኢትዮጵያ ጥንኩር ሃገረ መንግስትን መናጽ ትካላት ምጥንኻር ከም ዝግባእ ተገሊጹ ካብ ዜና ወጻኢ ኣብ ኣሜሪካ ምዕፃው መንግስቲ ስዒቡ ምምሕዳር አቪዬሽን ፌደራል እቲ ሃገር ኣብ ልዕሊ 40 መዕርፎ ነፈርቲ 10 ሚእታዊ ምንካይ በረራ ክገብር ምዃኑ ኣፍሊጡሎም ባርከስ ተመልከቲ ማዕድ ዜና በዚ ዛዘም ስለምክታልኩም ኣዝና ንመስግን ሰላም